إذا كيف ما شفنا un repère في deux axes OX et OY شفنا l'origine bon par exemple on est là X O Y إذا عندي I J هذا c'est un repère orthogonal les deux axes sont orthogonales وعندي OI قد OJ c'est un repère orthonormé كما نقولوا O c'est l'origine OI, le متجهة OI, le vecteur OI et le vecteur OJ. Donc quand vous avez le triple, O c'est l'origine, OI ou le vecteur de l'axe OX, OJ ou le vecteur de l'axe OY. C'est un repère orthonormé. C'est un repère orthonormé. Et dans chaque point de votre tableau, vous détectez les points d'un repère. Par exemple, on a un repère mais pas orthogonal. Un repère orthogonal. X, Y, C, O, I. Par exemple, c'est un repère ni orthogonal ni normé. Il a le point N. Le point N, quelconque de repère, le coordonné. Le point N. L'abscisse est l'ordonnée. Le point N. Chaque point N, le repère, une abscisse, une ordonnée. La projection, puisque c'est un repère orthogonal, c'est la projection sur une droite parallèlement à une autre droite. Le cours que ça l'abscisse de N, la projection de N sur OX parallèlement à OY. Il y a d'abord X de N, d'abord de N, X de N. Ou le brina Y de N, l'ordonnée de N, quand la projection sur OY parallèlement à OX. Il y a d'abord Y de N. Alors le point N, soit quand la notation, soit quand deux notations. soit كنديرو ان كنحلوا الاقواس وكنكتب هنا فوق x de n y de n c'est la première notation soit كنديرو la deuxième notation soit كنديرو on متجهه o هي اللي عندها 0 0 o هي اللي عندها 0 0 0 comme axis ou 0 comme ordonnée. Il y a le point O, عنده 0 0. إذا ON soit كنديرو ON متجهة ON عندها XN عندها أفصل XN مضروب ماشي مضروب هيك نورمالمون ماشي مضروب XN suivant le vecteur OI plus YN suivant le vecteur OJ. يعني OM عندها suivant l'axe des abscisses هو OI حيت OI هي المتجهة اللي كتميز OX l'axe des OX عندها XN suivant OI و YN suivant OJ زائد إذا أهم شيء هادوما الأشياء اللي خاصكم تعقلوا عليها يعني واحد لو بوان ان كيفاش كنرمزوا ليه سواء كنديروا ان وكنديروا اونتر بارونتيز اوفسول واورتو هذه نوطاسيون سامبل كنعرفوها كان ديجا ما بقاوش معنا مشكل ولكن لا نوطاسيون الجديده هي ان شاك بوان ان ممكن انك تربط لها واحد المتجهه شاك بوان ان ممكن تربط لها واحد المتجهه اللي هي الاصل ديالها لوريجين ديالها هو او اذا او ان هو لوريجين او ان المتجهه او ان شنو كتساوي الاوفسول ديال ان سويفون او اي كنقولوا سويفون او اي ماشي مضروب او اي سويفون المتجهه او اي زائد y ان الاورتو ديال ان سويفون او جي نعطيو مثلا خدينا هذا لو بوان هذا نعطيو لو بوان ا تا هو نفس الشيء هذا هو اكس دو ا مثلا اكس دو ا هنا كيساوي كمثال اكس ا دو ا هنا كيساوي 5 ونعطي y دو ان y دو ا هي هذه y دو ا
y de A par exemple تساوي 3 يعني شنو غادي نقولوا soit A le point A عندها 5 comme abscisse وعندها 3 comme ordonnée ممكن نقول بان المتجهه OA le vecteur OA شحال كيساوي le vecteur OA كيساوي l'abscisse de A اللي هو 5 OI يعني 5 suivant l'axe des OX, suivant le vecteur OI, comme ça OI, plus 3 OJ. إذا هذه صحيح؟ هذه صحيح؟ هذه la première notation, هذه la deuxième notation. ممكن ناخذ un repère اللي هو repère orthogonal. مثلا خديت هذا c'est un repère orthonormé إذا هذه I voilà خديت مثلا هذا لو بوين ناخذ مثلا هذا لو بوين A تلاحظ بأن لو بوين A تلاحظوا بأن لو بوين A شحال الأفصول ديالو 4 الفرتو ديالو 3 ممكن نقول بأن OA المتجهة OA هذه المتجهة OA عندنا 4 suivant OI زائد 3 suivant OJ قد ناخذ مثلا هذا لو بوين ناخذ مثلا هذا لو بوين هذا لو بوين B هذا لو بوين B عنده جوج suivant OX وعنده moins 3 suivant OY ممكن نقول بأن OB المتجهة OB عندها جوج suivant OI زائد ناقص 3 suivant OJ هنا الزائد مع الناقص ممكن تولي ناقص 3 OJ اوكي اذا هاد لي دو نوتاسيون نعرفوهم يعني شاك بوين بي عندها واحد لو فيكتور اللي الاصل ديالها هو اذا او بي اوكي او بي اللي كتساوي جوج او اي جوج سويفون او اي ناقص 3 سويفون او جي اوكي اذا كتلاحظوا هنا شاك بوين ممكن اسوسي واحد لو فيكتور هذا لو فيكتور اللي لوريجين ديالو اللي هو شكون هو او هو الاصل ديال المال ممكن ناخذ مثلا هذه النقطه هذه هذا لو بوين سي عنده موان 3 موان 4 موان 4 وعنده ناقص 1 ناقص 2 ناقص 3 عنده ناقص 3 فاصلة 5 يعني او سي تساوي ناقص 4 سويفون او اي ناقص 3 فاصلة 5 سويفون او جي اوكي اذا chaque point C chaque point quelconque chaque fois عنده واحد لو فيكتور اسوسي او سي يعني لوريجين هو او اذا او سي إذا هذا لو فيكتور او سي غنشوفوا شاك فيكتور غنلاحظوا ماشي غير لو بوين اللي عنده اوفسول و اورتو غنلاحظوا بان ان فيكتور حتى هو عنده اوفسول و اورتو حتى لو فيكتور غنتعلموا كيفاش نحسبوا لابسيس دان فيكتور ولا نوري دان فيكتور اذا سي الا كانت عندها ناقص 4 كون ابسيس موان 3.5 كون اوردوني يعني لو فيكتور او سي شنو هو او سي الفيكتور او سي حتى هو شنو كيساوي ناقص 4 suivant OI, suivant le vecteur OI, suivant l'axe des abscisses, ناقص 3.5 suivant l'axe des ordonnées. Ok. إذا نتمنى تكونوا فهمتوا هذه الفقرة هذه بالضبط، هذه الفقرة هي لا باز. نحاولوا نتكونسونطرو مع هذا الباراغراف.
هي لا باز، هي لا باز ديال لو كور ديالنا. لا باز ديال لو كور ديال لا طابور دو لو بلون هو كيفاش ان ان بوان سور لو ريبير تعرف تجبد لابسيس ديالو ولوردوني ديالو، وعاوتاني ان فيكتور سور ان ريبير تجبد لابسيس ديالو ولوردوني ديالو، يعني لي كوردوني الاحداثيات ديالك. اذا نهضروا على ان فيكتور. ناخذ واحد الفيكتور هذا سي ان ريبير اورتو نورمي، غادي نخدموا هذا لو ريبير اورتو نورمي. اذا ان فيكتور ناخذ الفيكتور كالكونك ا بي، هذا سي ان فيكتور، سي ان فيكتور لوريجين ديالو هو ا، الاصل ديالو هو ا، والراس لونتيت ديال لو فيكتور اللي هو بي. اذا شاك فيكتور عنده بدايه ونهايه، هذه البدايه ديال لو فيكتور وهذه النهايه ديال لو فيكتور، ولا الاصل ديال لو فيكتور لوريجين وهذا لونتيت دو فيكتور، الراس ديال لو فيكتور. اذا بغينا نلقاو هذا ا بي، يعني شاك فيكتور مكون من جوج نقاط، البدايه والنهايه. الا بغينا ا بي المتجهه ا بي بغينا الاحداثيات ديالها، الافصول ديالها والاوتو ديالها. اذا كيفاش كنحسبوا هذا الافصول ديال واحد المتجهه ا بي؟ كنظن مازال ديجا شفتوها في الاعوام السابقه. اذا بغيتي ا بي راه هو واحد القيمه تقدر تكون بوزيتيف تقدر تكون نيجاتيف. كنبداو هذه، كنبداو بهذه الثانيه اكس بي ناقص اكس ا، كنبداو بالثانيه كنبداو بالراس اكس بي ناقص اكس ا. وعاوتاني بطبيعه الحال بغيتي تلقى اورتو ديال المتجه ا بي كنبداو دائما بهذه ايكغيك بي ناقص ايكغيك ا، يعني اكس بي ديال اكس بي ودي اكس ا ودي ايكغيك ا اكس ا ودي ايكغيك ودي ايكغيك هذه ايكغيك ا ودي ايكغيك بي، هذه اكس ا ودي اكس بي. كي دايره اكس بي بالنسبه لهذا الفيكتور هذا، كي دايره اكس بي مقارنه مع اكس ا، كنضرب هنا اكس بي اكبر من اكس ا، يعني درتي اكس بي ناقص اكس ا، اكس بي ناقص اكس ا كي غادي تكون بوزيتيف، يعني لابسيس ديال لو فيكتور ا بي، ا بي هنا لو فيكتور ا بي لابسيس ديال اكس بي موان اكس ا كي دايره بوزيتيف. وبالنسبه للوردوني ديالو ايكغيك بي ناقص ايكغيك ا، ايكغيك بي ناقص ايكغيك ا، ايكغيك بي كون ايكغيك ا، يعني ايكغيك بي ناقص ايكغيك ا حتى هي غادي تكون بوزيتيف. يعني فينالمون ان ا بي الا بغيتي تلقى لابسيس ديالها هو انك بحال كدير الاسقاط ديال هذه المتجهه، الاسقاط على او اكس، كنطيحوا في هذه المسافه. هذه المسافه هذه راه هي لابسيس ديال الفيكتور ا بي، وهذه المسافه هذه هي الاورتو، هي لوردوني ديال الفيكتور ا بي. اوكي، دابا يعني الا خديتي واحد المتجهه ان شنو عندها كوم فيكتور كوم ابسيس، هذا الفيكتور هذا شنو عندها كوم ابسيس، يعني كنبداو بهذا اكس ان موان اكس ان. هنا عاوتاني الا بغيتي تلقى لوردوني ايكغيك ان ناقص ايكغيك ان. اوكي، الا خديتي مثلا ناخذ هذا الفيكتور هذا، ناخذ هذا الفيكتور سي دي كمثال، هذا الفيكتور سي دي. الا بغيت مثلا سي دي شنو غادي نديرو اكس دي، بحيث دي عندها اكس دي سي عندها اكس سي. بالنسبه لدي هنا عندها ايكغيك دي وعندها كذلك سيرات. ناخذ باش يجينا الرسم كاع. هاد المسافه هادي هي ايكغيك سي كمثال. اذا سي دي لو فيكتور عند الاكس دي كنبداو بالاصل بالراس، دائما بالراس، عندك تنسى ما كنبداش بالوريجين، كنبدا بالراس، كنبدا بهذا اكس دي ناقص اكس سي. وبالنسبه للايكغيك الاردني ايكغيك دي ناقص ايكغيك سي. دابا قولوا لي سي دي عندها ابسيس
وعندها اوردوني. كي داير لابسيس ديالها واش بوزيتيف ولا نيجاتيف باش نشوف واش كتديتيكتي. اذا اكس دي ناقص اكس سي، شوف اكس دي هنا، شوف اكس سي هنا، اكس دي صغيره مقارنه مع اكس سي. الا درتي اكس دي نقصتي منها اكس سي، اكس دي كي دايره مقارنه مع اكس سي. مثلا هنا الا كانت اكس دي هنا انتم كتلاحظوا شكون اللي صغير، واش اكس دي ولا اكس سي. اذا كنظن بانها واضحه بلا ما نعطيو مثال بلا لون بلا شيفر. اذا اكس دي مقارنه مع اكس سي، اكس دي راه اكبر من اكس سي. اكس سي هنا راه في النيجاتيف، هنا راه في النيجاتيف. مثلا اكس دي كانت ناقص 2، اكس سي غادي تكون ناقص 5. كي داير ناقص 2 مقارنه مع ناقص 5، ناقص 2 راه اكبر من ناقص 5. اوكي، اذا ناقص 2 اكبر من ناقص 5. خدامين دابا في النيجاتيف، في الجهه النيجاتيف، حنا في الجهه النيجاتيف ديال الغوتير. اذا درتي اكس دي ناقص اكس سي كي غادي تكون بوزيتيف، تكون شي حاجه اللي هي بوزيتيف. نهضروا كذلك على ايكغيك دي ناقص ايكغيك سي. ايكغيك دي فوالا ناقص ايكغيك سي، ايكغيك دي صغر من ايكغيك سي، ايكغيك دي صغر من ايكغيك سي. الا درتي ايكغيك دي ناقص ايكغيك سي شنو غادي تعطيني؟ تعطيني شي حاجه اللي هي دايره نيجاتيف. اذا باش تعرف راسك واش كديتيكتي، يعني سي ديستان فيكتور عنده ابسيس عنده اوردوني، يقدر يكون هذا الابسيس ديالو بوزيتيف، يقدر يكون نيجاتيف، كذلك يقدر يكون اوردوني نيجاتيف، يقدر يكون بوزيتيف على حسب كي داير اكس دي مقارنه مع اكس سي، وكي داير ايكغيك دي مقارنه مع ايكغيك سي. اوكي، اذا حنا عرفنا واخا كنكثروا هنا كنكثروا. اذا اهم الاشياء هو انه لا بغيتي تلقى ان فيكتور، تلقى لابسيس لوردوني دان فيكتور، كنستعملو شنو؟ مثلا بغيت ا بي لابسيس ديالو لوردوني ديالو، خاصك تقول لي شنو هما لي زابسيس ديالها، شنو هو لابسيس ديالها، شنو هما لي كوردوني، شنو هو لابسيس لوردوني ديالها. اذا مثلا عطيت كمثال هي 2 ناقص 5، ب عطيتك كمثال عندها 4 1 كمثال. ممكن تلقى ابي المتجهه ابي. اذا ابي شنو عندها؟ اكس بي ناقص اكس ا، لوردوني ايكغيك بي ناقص ايكغيك ا، يعني ابي نعوض اكس بي هي 4 ناقص اكس ا اللي هي 2، ايكغيك بي هي 1 ناقص ايكغيك ا اللي هي ناقص 5، يعني ا بي 4 ناقص 2 هي 2، 1 ناقص 5 يعني 1 زائد 5 اللي هي 6. اذا المتجهه ا بي عندها كوم ابسيس عندها 2 وكوم اوردوني عندها 6. اذا كتلاحظ باش تلقى لي كوردوني دو ا بي، يعني لابسيس والاوردوني ديال ا بي، شنو انت محتاج لي كوردوني ديال النقطه ا والنقطه ب. بطبيعه الحال باش تلقى ا بي لو فيكتور ا بي، تلقى لي كوردوني ديالها، خاصك شنو؟ خاصك لي كوردوني ديال ا وخاصك لي كوردوني ديال اوكي. اذا بغيتي تحط مثلا هاد هون، اذا هنا اكس y او مثلا voilà a اللي عندها 2 moins 5 2 comme abscisse 2 moins 5. إذا هذه a. b اللي عندها 4 1 إذا 4 1. إذا هذه b. إذا هي a هي b. إذا هذا هو لو فيكتور a b. الفيكتور ا بي. كتلاحظ الا درتي الاسقاط ديال ا، شوف الاسقاط ديال ا الاسقاط ديال بي والو، شحال من مربع كاين 2. هذا هو اكس بي، هذا هو اكس بي، وهذا هو اكس ا. إذا درتي إكس بي ناقص إكس أ،
اكس بي ناقص اكس ا. اكس بي كبر من اكس ا، يعني اكس بي ناقص اكس ا غادي تكون موجبه. اكس بي ناقص من اكس ا شحال من مربع؟ هي هاد المسافه هادي، شحال من مربع؟ جوج. كذلك دابا الا درتي ايكغيك بي، هذا هو ايكغيك بي، ودي ايكغيك ا. ايكغيك بي ناقص ايكغيك ا، ايكغيك بي ناقص ايكغيك ا، ايكغيك بي كبر من ايكغيك ا. اذا درتي ايكغيك بي ناقص ايكغيك ا غادي تعطيك شي حاجه موجبه. ايكغيك بي كبر من ايكغيك ا، يعني ايكغيك بي ناقص ايكغيك ا سي اون شوز كي بوزيتيف. اذا شحال كاينه هي ايكغيك بي ناقص من ايكغيك ا؟ هي هاد المسافه هادي، هي هاد المسافه. شحال من واحد جوج ثلاثه اربعه خمسه سته، ثمانيه سته. اذا اش كتلاحظوا ان فيكتور ا بي شنو لابسيس ديالو؟ بحال كتاخذ هاد الفيكتور وكدير ليه الاسقاط، كتسقط ليه الاصل ديالو وكتسقط ليه الراس ديالو وكتحصل على واحد المسافه ما بين هاد جوج، المسافه اللي ما بين هاد جوج. عاوتاني دابا على لو فيكتور ا بي الا بغيتي الاورتو ديالو كدير الاسقاط ديال الاصل ديالو والاسقاط ديال الراس ديالو على او ايكغيك بيسكو انت باغي نوردوني، والمسافه ما بين جوج الاشياء، جوج ديال لي زوردوني، المسافه اللي كاينه ما بيناتهم. والاوردوني خاصني نتابع، يقدر يكون بوزيتيف يقدر يكون نيجاتيف. اوكي، اذا فوالا احنا تعرفنا شي شويه، تعرفنا لو فيكتور كيفاش نحسبوا لو كوردوني ديالو لابسيس بي كوردوني. يعني ان روبير تعرفنا على لو روبير، وتعرفنا ان ان بوين سور ان روبير عنده لي كوردوني، عنده لابسيس اي لوردوني ديالو. وان فيكتور متكون من جوج نقط، لو فيكتور ا بي، ا هي لوريجين و بي هو لونتيت، يعني البدايه والنهايه. لو فيكتور ا بي يعني لو فيكتور ا بي حتى هو عنده اوفسول، ان فيكتور حتى هو عنده اوفسول وعنده اورتو. دابا هنايا ا بي عنده 2 كوم ابسيس، عنده 6 كوم اوردوني. ممكن نكتبو الا كانت عندي هذه اي وهذه جي، ممكن نقول بان ا بي بحال شنو كيساوي النوطاسيون الثانيه اللي قلت لكم قبيله. ا بي عنده جوج سويفون او اي بلس 6 سويفون او جي. هذه النوطاسيون الثانيه ديال لو فيكتور ا بي. اوكي، بحال لو بوين ا، لو بوين ا هنا، لو بوين ا عنده 2 موان 5. ونقدر ندير بان قلنا شاك بوين ا حتى هو ممكن اسوسي ليه واحد لو فيكتور او ا شنو كتساوي؟ كتساوي جوج او اي ناقص 5 او جي. عاوتاني لو بوين بي شنو عنده؟ لو بوين بي عنده 4 1. اذا او بي المتجهه او بي كتبدا من لوريجين، شاك بوين عنده واحد لو فيكتور كيبدا من لوريجين او بي. لو فيكتور او بي هو 4 او اي زائد 1 او جي. شوف او ا او بي. اوكي، نشوفوها فين بيسكو خدمني في ليكزومبل او ا او بي وعندي ديجا ا بي. نحاول نكون او ا او بي ونوصل ا بي. اوكي، نحاول من او ا و او بي ونوصل ا بي. يلا نشوفوا هنايا ا بي شحال كتساوي. هنايا ا بي شحال كتساوي؟ بغيت نلقى هاد ا بي هادي، بغيت نلقاها انطلاقا من هادو بجوج. يلا علاقة شارب ا بي، ريلاسيون دو شارب. اذا هي ا او زائد او بي. ا او انا ما عنديش ا او، عندي او ا، اذا نقلبها اذا ناقص او ا زائد او بي. اذا ناقص الاقواس، ما ننساش الاقواس او ا. او ا هي هذه جوج او اي ناقص 5 او جي زائد او بي. او بي هي هذه 4 او اي زائد 1 او جي.
إذا شنو كتساوي؟ إذا ناقص جوج أو ندخل هنا ناقص على الأقواس كتولي ناقص جوج أو إي ناقص مع الناقص تولي زائد 5 أو جي زائد 4 أو إي زائد 10 ولا زائد 1 أو جي.